Xweşa wan neçûye ku teksîra wê jî bikin, cema teksîra wê jî bikin. Lewra ku teksîr bikin ê hesfa teqsîr veya teksîr bikin lazim e herfekî bibin hesbê. Belê, me ew xwendibû. Em hatin teksîr û ismil cinsî. Tamam. Gelo ism û cinsekî me hebe em dikarin cem û teksîr bikin an na? Divê de alim di di me di ewê we hene yanî ulemayê em bên serfê divê de di mezhebê we hene. Mezhebekî dibên belê em dîsa em wê jî cemekî ji we re dikarin bînin. Em bi ta elî nebû nebû em ê yanî yanî bi elîf ta nebê em ê bi cem teksîrî ji we re bînin. Lê Seyda Îbnu Hacib û exlebê alima dibên na dibê madem kî ism û cins e çixwe ew ism û cins têra ew ê dikê têra cemîtiyê dikê hewce nake ku em cem'a wî bikin cem û teksîr. Îbnu Hacib jî divê ew ê de rehmetullah aleyh divê görüşê de ji bo wî dibê çi? Bê we nehû temrin we henzalin we bittîxin mimma yumeyyezu wahiduhu bittaî leyse bicem'in alel asahhî. Ev e cem jê re nayînê. Enê dibê eslê xwe de ev ê ha ne cem'in ism û yanî ev lafzê ha ism û cins in lê qesda wî ji vê ne îsbata ism û cinstiya wa bike. Îsbat bike ku hewce nîne em cem'e bikin. Ne wisa? We jî wisa fêm kir ji vê îbarê. Yanî sêda di vir de texmîn dikim di nabe di temrîn û henzelî van kelîmeyan nika firqa di nabeyna cinsê wahidê de tê. Belê belê. Piştî ku cins delaletê li ser cemiyetê û delaletê li ser daha ji cemê daha genîştir e, daha bêtir delaleta wî zêde ye. Erê. Hindî ji bo ku îcabî bi bal teksîrê ve nake, îca dibê ev vanan nêka dibê leyse bî cemî. Ne vanan ne cem in. Û yanî yanî ev ne cem in û cemê wan jî tune mana wî. Eynî bi wê manê. Mana wî cemê wan jî cem ji wan re na. Cem ji wan nayê. Îhtîyac tune. Temrûn yutlaqu ala cins temrî û çaxê ku îrada mufredê bê kirin em bêjin temretûn. Hanzalûn cinsê hanzal. Ema hanzalatûn yanî em bêjin. Hanzal zanî çi ye seyda? Ma ne me digo we digo çi tirk dibêjin jê re Ebu Cehil qarpûzû. Aa Ebu Cehil qarpûzî dibêjin. Ew ew. Ne dermane jî. Ew jî ewa dibe ya îşareten we nehû temrîn ewa ewa îşaretun îla elfazin tuhemu enneha cem'un we leyset bihî. Belê. Ne ew erê ew ji xwe ew tê fêmê. Îca qesda wî tiştek dî jî heye ha. Yani dibêje ebe cem awa jî tune ha. Cem teksîr jê re nayê jî ha. Wê dibê çi ku dibê? Eh dibê çi ku ew mana tê fêmê. Eh dibê ew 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 mana ku tê xwestin ji cemê tê fêmê. Yani li'ennehu ismu mufredin wudi'a bi iza'il cem'i ve lizalike ufride sifetuhu ve damairuha. Rêlo damîr ne çixwe belê malûm yani em ji delîla wê jî ew e ku damîr jê re mufred tê, sifat jê re mufred tê. Belê belê. Xweş e. Ve hanzalin ve bittîxin yani lafzun mufredun ma'nahu cem'un. Êce ji wa murad pê çi ye nehwu temrin yani dibê mimma yumeyyezu wahiduhu bittaî ya jî mimma yumeyyezu beynehu ve beyne mufredî bittaî me digot. Ne me digot ferqa nabêna wî û mufredê ku bi taê bê Evê ha leyse bi cem'in belkî ism û cins in leyse bi cem'in alel asahî te dibêjî alel asahî lewre ferra û hevalî tev dibêjin cem'a yanî man ew dibêjin ev cem'a madê çima dibên cem'a ew lafzê û li binyetê namêjin ew dibên mana wê cem'a xilas bila cem'a bê malum ew redda wa ew mana aliyê manayê ew biye giran aliyê manayê li ser sekinê lê malum têk jê re dibêjin bê madem ger manê mana wê ku madem daîma cem'a çima sifetê mufred tê ne we yani çima ew ne demekî qaîdê cem'ê de tune lafzê wê yani mufred e ama mana wê bila cem'e bê lê belê bi îtîbar sarfiyen em nabêjin jê re cem'e belê. اجت به وهو اف اف اسم جنس غالب في المخلوق غير المصنوع. اغلب دي چه ده استعمال كرن فيما خلقه الله. يعني تشتيك اخوة تعالى خلق دكي لورا لورا اخوة تعالى جواد كريم نوا ما دام اخوة تعالى جوادة وكريمة و چخوا چخي كو دخلقيني جي نب فردا دخلقيني وسا نب وحدات دخلقيني بلكي بكميته دخلقينه يعني بزيادة بجنس دخلقينه جبوي بيت بيج نوسا وجي وسا جي فهم كر وهو غير غالب في غير في غير المصنوع. يعني دي كنا مصنوع كنا مصنوع يعني درمانينا أو كتب التمر حنظل بطيخ تفاح افتفي مخلوقا. Yani xelaqahullah. Ve galiben fi gayril masnu'i mimma sumiyet bi zalike bi i'tibari xilqatin asliyetin la bi i'tibari sun'ati min el ademiyine. Belê belê. He. Malum xwe tev mexlûqê Xuda ne lê belê tiştin hene bi wasiteyê Yani uydurma insan tê tune. Yani yetkiye insan ki alakadar ke insan jê tune. Yani wekî dibe bi Mesela sefine, lebine, qelensin evanika ew kin. Van aneka êwerin evan aneka masnuane. Nexwe me got wa galibun fi gayr masnu'i. Dibê wa ema yê wekî nehû sefînin ku mufredê wê sefînetun sefînun gotine ismû cinsê wê. Lebînetun gotine lebînun, qelensuetun gotine qelens qelensin bi evê wekî va werin jî leyse bi qiyasin. Ew ne qiyasî ne. Qiyas ew e ku dua dide ne wê. Belê. Qiyas ew e ku ev xasê bi mexlûqê bê di mesnû'ê de neyê gotin. Heqeten lebînin belkî me bihîstibê lê bê qelensin sefînin çi ku me hîç nebihîstibû. No? Belê. Ew xilas. Êca ê bînê ji me re, ê bînê ji me re ku çawa ku yuferrequ beynehu ve beyne mufred bittaî di wê de de dibê xelet fêm neke. Ne mana wê ew e yanî yumeyyezu wahidu bittaî esas ev tiştekî ev jî xerîb bû bi rastî. Yanî me heta vêga me digot qey gerek mufred bi tê bê. Ev bê na, dibê ferqa wê bi tê ye. Yanî mumkin e ku ism û cins bi tê bê û mufred bê tê bê û mumkin e ku mufred bi tê bê ism û cins bê tê bê. Ev jî tiştekî xweş dibêjê. Yani ev ev ya tiştekî pir xerîb tê. Ha wala xerîb e. Min jî ji min re jî xerîb e. Di hebê ku zidê hevdû ne di ber hev de jî zikir kiriye. Erê ha. Gotiye we kem etûn we kem un we ceb etûn we ceb un bi eks û temretin we temrin. Yani bi mana en el kem'e yutlaqu alel cins wel kem'u alel wahid. Elceb'etu alel cins, elceb'u alel wahid. Ev jî. Yani her du ji karoka re tê gotin re. Her du jî ji karoka re tê gotin. O ceb'et ji karoka re tê gotin. He her du ji karok. Belê. Ew çû. Malum dîs em hatin ewê. Îca ismu cem halê wê çi ye? Ismu cem jî heye. Ismu cem heye malum ew jî çi ye ismu cem? Hinek alim ismu cem malum teyt ew dikin, fireh dikin. Dibe hema yê ku tam şurûtê cem'ê tê de tune be yan jî ne li ser cem'ekî qiyasî be, çendan cem'ê jî be em jê re dibêjin ismu cem. Yani delaleta wî ji ma fewqê îsneynê de be. Hema alemûne jî têxin ismû cem. Tê tûnî ku öyle dikin. Yani şurûtê cemê tê de ne cî de bin tê gotin. Ne cem bin ew ismû cem ayna. Eca hinek firah dikin hinek tang dikin. El muhim em bêjin ku şurûtê cemê tune be yani mufredê wê ji. Dibe ku me bêje mana wî cem'e û lefzê wî de elametê cem'iyetê tune. Şu mana wî cem e û di lefzî de elametê cemê tune. Na bila hebe jî seyda. Li gora wî, li gora hinka dibe ku hebe jî mesela alemûne. Ev elametê cemê heye lê Ama ew ke şertê cemiyetê tê tune. Ne li gora qiyasê Xwedê giravî ne ew em ser wê got. Hinek dibêjin elametê cemê tune be yan jî mufredê wê ne ji lefzê wê be ew tê gotin ismû cem e. Hinek jî dibêjin hema ne qiyasî be em tebare bêjin ismû cem ew mezhebekî wisa jî heye min xwest ez wê bêjim. Belê. ومذهب الأخفش ومن وافقه أن هذا النحو جموع التكسير ها. والمشهور أنهما أسماء للجموع. بل. ونحو ركب نوى ركب حلق جامل سرات فرهت غزي تؤامن ليس بجمع على الأصح. هذه هاجي هنيك جوا مفردة وا نج جنسي وايا. هنيك جوا هي أما نلقوا قياسية. نوسا هذه هاجي تيقوتن اسمه جمع على الأصح. بلى. Yani rakib rakibine halakun halkatune halkatun cam ce, camilun cemelune cemelune saratun sarat mana saraune ki seyidun cema seyidin Belê cema seyidê dibêjin. Fürhet fürhetin cema farihune ji xwe. Cema farihunê ye. Gaziyên cema gazinê ye. Ew min dît û tu amin ma. Tu amin cema çi bû? Tu amin şeyda. Belê. Tu amin ew cema Tu a ola min nedît. Nayê Tuamîn. Leke telemêzan diye tu amin çi bû cema çi bû? Lebê. Min got cem tu am cema çi bû ne nayê bire te. Deqekî. Min ev jî rêzan Tuamîn bi weznî gulamîn. Ala weznî fealîn fi tuamîn ne evê cêwî kin lo. Tew em ye. Tew em ê tu dibê. Deqekî e binêrim. Bi weznî gulamîn bi tewemîn tewemîn bi weznî caferîn. توأم تماما توأم ليس بجمع عصر بل اسم جمع لوقوع تمييز عن 15 توأما. أه نوصل. وتم معلوم دليل هي ما تجي التصغير على لفظ وهي بل خوشة تمام توأم توأم جوية جمع توأمية أبي وكيفا معلوم نجمع أم بيجوار اسمه جمع على الأصحي أبجي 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 جمع وانينا ها أبجي جمع تكسيري واتنا يعني. وانا جي اسم جمع جوارة تيوت. بله يقول اسمه جمع وجوارة جمع ضدنا. اجاي بقى قاعدة كده بيجي بيجي جا هنك الجمع وكي ما قلت يا ما قلت ام جوارة اسمه جمع اجا سيدي ابن حاجب جوارة بيجي شواذ الجمع يعني ام بيجي المسألة رهتنا نوسا رهتون نورمال جمع رهتون قالك شو بهذا قوتن ارهتون بهذا قوتن هاكو اراهد بقوتن لما كي اف جمع كي شاذة يجي اباطيل جمع چی قالك جمعة بس جمعة باطلة نوا بله جمعة باطلة قالك أباطل بهذا ودن أو يه هاتي بيبا أحاديث أعاريد عقاتي لا أنا بريوان جمع جمعانة يعني ها والله أو جي هني كوساج دبي سيدا يعني أباطيل دبي قال قال كي بحثاوي بكي أبي بحثاوي بكي وكي أكاليبي بيجي جمع الجمع مجي أو قلت عجبا أباطيل لا تخصن جمع الجمع جي نوسات قلت جمع الجمع. نعم. مثلا اللي بي أباطيل جمع باطلون أحاديث جمع حديثون أعارض جمع مثلا عروضون أقاطيل جمع قطيعون أو عروض هي علمي عروض بلى أعارض جمع عروض بلى أقاطع جمع أو قطيع من الغنم. وقد جاء في جمع الرهطين أرهط وأرهات وأراهيد فكان أراهيد جمع أرهطين لمعرفة أن أفعال الاسم كيف تصرف يجمع على أفاعل. ها نشنا سيدا بيت بيجد بي يعني أمشي ما بيجن جمع الجمعة يعني أدبن هنيك وساتكن مثلا بين رهتن جمعه أرهط جمع أرهط أراهط جمع الجمع يعني. وكيف قلتي هنيك وسات بيجن. شارب بردي وصافي. اره نه نه معلومة في اختلافها يعني اما هنيك جد بيجن اراهت اما بيجن جمع اراهتية وعلى غير قياس يقول بيش تفهمي اعارض مجو او جمع عروضه وهو اخر الشطر الاول من البيت الشعري يعني علم او عروضه وزن عروضه اقاطع معناه القطيع معلوم قطيع كريه ما تقول كريه باز نه كري كريه باز الدوار كريه كريه دواء كريه دواء كريه باز لا جد من الغنم والبقر وفرماك يعني وأهالن جمع أهلية ليالن جمع ليلية حمير جمع حمارية أم كونن جمع مكانية معني وبلي وش على غير الواحد منها على غير الواحد منها يعني لولا يعني القرى مفردة وقالك أفجع منها هاتب يعني يعني القولي مفردة أو يقولن مفردة وراء يقولن أين سيدي بلي جمع جمعي وجا نقطة أم بحث جيكي نقطة كي ماما أم يجي بيجن شيا قسمة كي ديجي هيا جات يقولون جمع الجمعي تبي وقد يجمع الجمع جمع جمعي جهة براستي أف جمع الجمع في زماني را وزندم كيف هم زحف جرتي مثلا أم بين شي بيتون بيت معناه خانية كنوا تبي بيوت يعني أكي جندكي اللي كنت مثلا سيتكي تشيكي تشبيجي باشا تبيجي بيوتات نعم شقا خوشة تبي بيوتاتون يعني د هم جمعة وهم دنا بخدجي بيوتن مثلا سيتكي نوا سيتكي أو أبارتمان هي ده أبارتمان سيتيا هر أبارتمان كي بيقولون بيوت وجج أبارتمان ورم باها بودن جوا ده 15 أبارتمان رجي بيقولون بيوتات يعني وصار خوشة سبحان الله يعني مناسبة خوشة جمرة بله. Eceba ew hatiye bîra we gotine yan çixwe wisa hat gotine nizanim. Weqet yecma'ul cem'u. He? Min te got. Ev me got de. Tamam. Fakat yecma'ul cem'u nahu ekalib. Ekalib cem'a eklube ye. Eklub cem'a kelbe. Wekî me gotî yani. Ena'im cem'a en'ume ye. En'um cem'a çi ye? Ena'im cem'a na'am. Cem'a en'am, en'am cem'a na'am. Cem'a en'am, en'am cem'a na'am yani. El-iblu vel-bakaru. Ne ew jî welê. Cemail ew jî cem'a cimal, cem, cimal cem'a cemelê. Cemelê. Û hem cemail jî tê û hem jî cimalat jî tê. Cimalat jî bi elif ta. Eceb elif ta. Cema cimalin dew jî cema cemelin e. Ya jî mesela wekî kilabatun. Ne wisa? Kelbun, kilabun, îca kilab jî bê cem'kirin, kilabatun. Beytun, buyutun, buyutatun. Himarun, humurun. Humurun, humuratun. Humuratun. Belê. Em bêjin cezurun û cuzurun û cuzuratun. Cuzurat. Cezurun, cuzurun, cuzur cem'a wê. Cem'a cuzurê jî cuzurat hatiye gotin. Ev jî hatiye gotin cem'ul cem'î. Belê. Cezer, cezer ji deva re ew ji tê gotin wisa. Cezur. ها جزور الإبل يعني. جزور ومن الإبل يقع على الذكر والأنثى وهي تؤنث. Em hinek iltiqasayê nexwînin qey. Bira mîne Seyda ma nuqonî degî çi bû? Qoniya wî. Seyda birankî bêje hê hê me 20 deqê xwendiye ew. Nizanim. Qonî degî çi ke ha? Birankî lê hara hinkî lê hara. المواضع التي يغتفر فيها التقاء الساكنين يغتفر في الوقف مطلقا مطلق وقف ده معلوم مغتفر جائزة سربست التقاء الساكنين. وفي المدغم قبله لين في كلمتين وكيكما بري إذا كان في كلمة واحدة نوى. وكان أول ساكن أول حرف ما بي ثاني مدغم به. ثاني مدغم به. نحو خويصة ضالين سمو وتمود الثوب وتمود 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 ثوب. تمود يعني أو بناء مجهول يعني بلى. وفي نحو ويجي يغتفر في نحو ميم. ام بيجي الاسماء المسروده جات تقولن الاسماء المسروده يعني. يعني تبيجي ميم يعني قبيله تعدادي. تعدادي سيدي. عينا عينا. تبي واحد اثنان ثلاث لا ثلاث انا كنت بيجي ميم. الف ب ت س. الف باء بلي. قاف عين. مما بني لعدم التركيب. مما بني لعدم التركيب. يعني نجم كنت التركيبه كي تجي تشيكي مبتدا وخبرك تجي تشيكي. جاتي قلت تعداد جاتي قلت الاسماء المسروده جي. الجم ابن حاجب هي الجم النحويه ان كنت دقش كده يعني قبل التركيب ده ابن حاجب دبي مبنية اسم دبي مبنية شكو؟ شكو دبي مبنية إجا إذن كات بزمخشري دبي نا. بلي. قبل التركيب جي بشيكو قابلية جبي عربي راهي معربة. عربي هبي أو معربة. أغلب جي سر مذهبي بي هاتي كرن سر مذهب ابن حاجب. ترى سر مذهبي زمخشرين أما تشتي ما بهد جي كردن يا متشكي جوان فهمنا شو مخالفتي كنا بجي فهمنا كر. تسونجي ملا شاكرة لعدم التركيب. يغتفر في الوقف مطلقا مجو وفي المدغم أو جي قبله لين كذا هذه هاجي جغيني وقفه يغتفر وقفا ووصلا. يغتفر وقفا ووصلا. بلى. يعني هم وقفه دجي وهم وصله دجي هاتي قبول كرن. بلى. وتبعه الزمخشري وعلى عدنش وشرح شيء باش. وفي نحو الحسن عندك وآيمن الله يمينك أفجي للإلباسي. أم قبول نكن التقاء الساكنين التباس شيبه. أم فرقنا بين إخبار وإنشاء ناميني. جبوكو فرقنا بين إخبار وإنشاء أم التقاء الساكنين قبول بكن. أم بيجن الحسن عندك همزة استفهامي هيها. آيمن الله يمينك للإلباسي يعني لدفع الإلباسي. أجبو دفع التباسي. يعني جبوكو أو استفهام إخبار واستقبال شفتو فقط. يعني كو استفهام إخبار فقط. كو نقطة كو الحسن الحسن عندك تزاني الحسن عندك إخبار. Ama ku dibê al hesen indeke meriv zane ku çi istifham. وفي نحو لا الله وإي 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 الله جائز لا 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 ها الله نوى ها الله أبد بدي جي أم بين شي هي التقاء الساكنين هي وإل وإله Yani la Allahi çawa ez zonam la Allahi. ولا نظام چما فرق خصنا بين ويدا من أوجي أول حرف مادية وثاني جي مدغمة يعني. La ha Kî yaran bêne şeyden? لا الله He? لا الله مع عيننا إيش قبيلة الضالين يا Ya da tune. Az ew di nusxa me de tune seyda. وا Na. يعني خوش غلط. Eymun ve eymun Eslu devam. seyda eslu la vallahi ya. مقصود كاتش ما مسكر حذف حرف القسم وعود عنها حرف التنبيه والهاء. مم. وحلقة ال... وحلقة البطان شاذ مم. هذا جزء من مثل يضرب في الحادثة إذا بلغت النهاية في الشدة والشر يقال التقت حلقتا البطان هردو حلقة قاريشي نعم البطان الحذاء الحزام الذي يجعل تحت بطن البعير مم. Ew فإذا tişek da التقتا ev dikirin. فقد بلغ الشد غايته آه، يعني أو- كم شدية يعني نافتا- سيدا نافتنگ امجرا ve نافتنگ. نافتانج لو اه بله بله نافتانج يعني جي- تت- تشدي شديني حتى هردو تجيش نهف وكي بيجي تنقلب بشديني يعني زيادة ناشدي Di da halqatel bitani. اه بله سنة El bitan zatî eclam de sakin. Ve tiya ew kê jî Elifa ber tê jî sakin. آه. E ka neşaz biye çi abata xwendin. آه، حلقة البطاني حلقة البطاني التباس شيء بو شاقين Yani vata halqatel bitani ku elif pişkîne de berî اه ve halqatel bitani iş xud dibe müfred ve gavê mer müfred ya esasî hem nazım. والقياس حذفها. اه حذفها كما تقول غلاما غلام الأمي غلام وسوباء ابنك فإنك مم. لا تلفظ بالألف فيهما بله شبو باش مم. و- فإن كان غير ذلك فإن وفي كان نحو la Allahi. بله Ew çi bû? بابا هاي هاتجا Wala vay hat lan nizam çi bû? إنو هات Yekî de heye yekî de tune ya. هي آه، ولو أو جي عيني لا الله لا الله لا والله يا لا والله. شنو واوي ده أريلو. ها Şimdi la Allahi بس إذا أوجي أو آه. عيني آه bir de ha Allahi la Allahi. والله ها لا والله وده- شو حرفك أبها تت ألف ساكنة يا لقي الله بويا أو أو لام جي ساكنة أبع سبيت قاسمانية كده جائز يعني Demek ki Seyda بله يعلم أنه قد يحذف حرف القسم من غير عوض امم فيتعدى الفعل المقدر إلى الاسم المقسم به فينصبه كما في قوله إي أي الله الله ها. فينصبه آه الله يعني والأصل إي آه. إي والله إي والله بله فحذف ذكره الشارح من الكراهية كراهة بله احنا لازم المهم معلومة بله فهمت تمام آه اجا جيكو ما تشقول ما جو آه اجركو التقاء ساكنين اذا كان على غير حد نوع ما تقول حذف يعني اما آه. حذف مم. فان كان غير ذلك نيج اقسامكم ما قلتي نبي مم. واول ما مدة معلوم حذفت بس وقت خاف وقل وبع نوى اصلها خاف قول بيع تخشينا. وقول آه. آه، بله بله آه. اغزو دواون رمي ديان اغزون تخشينا شيء يعني اصلي تخشي تخشينا يا النقل تخشينا، حركه يا كما دعينا. تخشينا دني دي يا ساكن شنو نعم آه. آه. تم مجبور بالحذف مم. اغزو اغزو مم. دي نقل حركه واويتكي دواو تشيد بن ساكن ارمي عيني اغزونا تد اغزونا واو الكويدة هي ساكنه نون نون تاكيد يجي معلوم آه، هي اول ساكنه مم. إيه واو تد بحسبه وهكذا ارمنا ياد بحسبه يخشى القوم يغزو الجيش يرمي الغرض أف تمام آه، أم شتكن أم آه، أو مداكو هيا تشي أليف بي تشي واو بي تشي ياي بي أم تبن حسبه لملاقاته الساكنة. Belê. Xekî yexşel qewmu ew çawa diçe? Elîf çi ye? Elîf diçe nosa de. Elîfa ku tê dîtin nayê xwendin. Ha tamam. Tamam. Yexzul ceyşu ew waw. Yexzul ceyşu ew waw nayê xwendin, yermîl xerada ew yê nayê xwendin, belê. Xweş. Îcad bê wel hereketu fî nehwî xefillaha, ixşewullaha, ixşeyillaha, ixşewunne, ixşeyinne geyru mu'teddin biha. Bi xilafî nehwî xafa ve xafenne. Bi xilafî xafa ve xafenne. Belê. Yani ev deqekî. Yani xefillahe ev vir da sakin leqey sakin el hureke sakin hureke bil kesri. Yani usa usa. Belê. Ew hareka wira. Wexşewullahe ew jî bi dammê ye. Wexşewunne amana wexşeyinne xeyr mu'tedil. Erilo yani ew hareke xeyr Ve paşî ze hureke sakin û hureke bil kesri. Nusa. Tamam. Belê. Ew hareke bil kesri ne seyda. Na cana hareke bil kesri. Xef da wisa ama de de wexşewu da eja ew bi dammê ye. De wexşewu da ew her yekî sebeb ki jê re yani ha. Yani ez zonan sakine dîsa di hef sakin leqe ev hatine anca Erê. yekî hereke de wana. Yani ji bo ku ew dema wexşewu diratê ser wawa mehzûf bike a wexşeyî diratê ser ya mehzûf bike. Belê belê. Çünkü evê wawa wexşewu wawa demîrê a wexşeyî ya demîrê. Rast. Divê de çûne hesfê yani. Belê. Belê. Bi xilafî nehwî çi? Xafa ve xafenne. Xafa ve xafenne. Ew dibên çi serê? يعني أن أن حركة الواو في اخشوا الله نوع وحركة اللام في خف الله عرضتا لأجل كلمة منفصلة وهي الله فلم يعتد بها فلم يرجع الألف المعزفة لأجل سكون الواو واللام وكذلك حركة واو يخشون ويخشون لأن النون متصلة بالضمير كالكلمة المنفصلة على ما قرر قرر المصنف في آخر الكافية إلى آخره. فلما كان حركة اللام في خافن كالأصلية بسبب ما اتصل به أي النون فلذا رجع الألف المحذوفة في خف فكذا كان ينبغي أن يكون حركة الواو والياء في يخشون يخشون فكان ينبغي أن يرجع اللام المحذوفة في مجلس سكون الواو والياء متصلين بهما. بنعم خاف وخافن معتدا بها. فرق وذاك لأن النون إذا تأت لفظا بالضمير فهي لا العارضة. لا في تلك الأمثلة. قلت لأن الاعتداد إنما هو بالحركة اللازمة لا العارضة. والحركة فيهما لازمة لا بلي. في تلك الأمثلة إذا باصبوي. أري ها. إيه شو يعني؟ يو أتخوازي بي بجد بي يعني خف الله ما دام كي أو حركات دا في شما أو حرف تحذف كريت ناين ديسا ها. نبقى التقاء سينين رابط به بين نخير الحركة في نحو خف الله أخشى وشيء أبتف حركة عارضين غير معتد بها. أما خاف وخافنا أو حركة أصلية جبوي أو أليف هاتية وكم بجنا. يعني أليف ده كده عادي برضه يعني انتقال ساكنين اللي كوتشي بي أفوي تغوز مجم. الله أعلم كنت قلت مثلا خاف القوم تبيجي مثلا. خافن القوم. Şimdi tekir خف. تنگیم تیته. بله. خافه تکر خف. تکر پشتی که تکر خف. ایجا که تسنیه چید کی. اوی الیفا که تحذف کریه جان نکاوی تینی. تینی. تسنیه را تبی خافا. ایجا دوید الیفا خافا ده اعتبار هیه یعنی اوی نکا نوکا اوی اوی نه وخشه والله وخشه والله اوی نکا وکی واننه يعني. أو حركة عارضية جبوي لا بسبب إعادة حركة. يعني أدميم سيدان مثلا ف خا خاف خف يعني خافا مثلا ألف ساكنة نوى. فيجي في محركة بتمام اعتبار بحركتين نكا بلا التقاء ساكنة يعني نجاز بيت بين نخر أو فا خافا حركة أصلية. شبوي ناقد التقاء ساكنات شد به لبلا خف الله أم نكارن حرف حرف مبري حذف أم إعادة بكن لو رأوا حركة فإن معتبر أبد مش. يعني كأم أنا ال خافا دا ده التقاء ساكنة شو شبيه؟ أو ألفا بيشي وألفا الدواء فيجي حركة يكون معارضي بقوتها هذا ساكنين. راست. إذا خافنا خافنا يخافن جي أو جيجبونونا الشدة هين ونا الشدة. أو فيجي كو أم حركة ويجي. حركة معتبرة ألف جيش خو ساكنة أقول. تمام. Xweş. Belê. Yani vê hereka hanê ne hereka weka hereka Aridî ye. qefil lahe nîne. Ew wekî wê nîne. Belê. Em vê em ê dijî bixwînin. Tamam. Îca fe lem yekun meddeten hurrike. Zata ev ma'lûm be. Eger ku ew ewelê sakinêna ne ne herfa meddê bê, em ê hereke bidin. Bêjî izhebî, izheb. Ne wa? Em yani ew nakin em em nabin Ew hereke. Ez tê bêjî izhebî. Welem welem Şima dibên hurrike nehu izheb izhe izheb nehu izheb izheb. izheb izheb. Ha. İzheb izheb. Ha, Tê ku izheb, tê izheb. hev Ha. bêjî. Tamam hoş. İzheb izheb. Tamam. Welem peyre çi tê? Welem Welem ubellih. ubellih. Welem ubelih. Ne wa? Ne? ولم أبله كان أصله لم أبالي Ha. من باب المفاعلة تقول بالا يبالي مبالاة سقطت الياء بالجازم فبقي لم أبالي Hmm. فكسر استعماله حتى نزل منزلة ما لم يحذف منه شيء Ha. فأسكنت اللام وقبلها ألف فالتقى الساكنان فحذفت ألف فبقي لم أبل Hmm. آه. فبقي نفس لم أبل Hmm. فألحقت هاء السكت به Hmm. التقى الساكنان هما اللام وهاء السكت Hmm. فحركت اللام بالكسر لكونها مكسورة في الأصل آه. Tamam. خوش. ولأن الأصل في تحريك الساكن لا كسره Tamam hoş. أو شو ولم آه بلي وألف لام ميم الله هنا آه. أي تجويد شو ألف لام ميم الله بفتح الميم Hmm. وإسقاط ألف الوصل آه. ألف لام ميم الله لا إله نعم لا آه. إله آه. Hmm. واخشوا الله واخشي الله أفتف أم شتكن أم آه، أم حركة بدني Yani evi vavê hareket yani nosa. Evi elifa وش بلى. آه. Tamam. آه، واخشوا الله واخشي الله ومن ثم قيل اخشونا واخشينا لأنه كالمنفصل Hmm. آه، يخشونا لا. وخشينا. اخشونا هتيغوتن Hı? واخشينا لأنه كالمنفصل يعني وكيكو أو نونا تأكيد آه، كلمة كدنا يعني ها Nuna tekidi kate ya ada yekiriye. Ya ada. إعادة آه Ya. إعادة واو كده واوي كري. إيه بلى. ومن سمى اخشون وإخشينا هذا بلى. الوطن يعني بإعادام واو يا إيه يعني لأنه كلمة منفصلة ها يعني أم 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 نون هون إنسان كي منفصلة يعني Tabii. وكي آه، كلمة كدنا يعني كلمة كد- Di nun bevat zalık Hmm. بلى İca mecbur ev nuna nekat xwaze su hareka ma qabli xu nun şeddeliye ya. آه. بلى E şeddeliye hareka ma qabli xu xwaze kum guetuye hareke kuteddi ew harekawi da destel hasaş kullam el ke e wekî ku harfekî aybiye endî loma ku iade dibe û ew be iltiqa sakine tira caiz. Hmm. بلى İltiqa sakine tira tünne yani. بلى. أم آه، ما خلصنا بنفس التقاء الساكنين لو كده لو كده لسه ولا بقد يا باش بو بس آه. عندك بو تزعم. تحريك تحريك ثاني الساكنين لا- الا في نحو انطل الا في نحو طلق ها الا في نحو انطلقه إلا في نحو انطلق. هل حدا انطلقه قلت انا نفسها بجيبوا تخفيفه طل طل ولم ولم طلقة. يلده وفي ردا ولم يردا في تميمها مما فر من تحريكه للتخفيف فحرك الساك فحرك الثاني مم. آه، وقراءة حفص ويتقه ويتقه ليست منه على الأصح أو تشتك دي مم. إلا في نحو انطلق نعم انطلق انطلق مم. آه، ولم يلده آه، إشارة إلى قول الشاعر عجبت لمولود وليس له أب وزي ولد لم يلده ما تقول يا ولم لم يلده يعني لم يلده أبوان مم. آه، والشاعر رجل من السرات أنشده له الخليل كما في الكتاب أن الشاهد له أو لعمل الجنبي وفي العين على شهادة أن أبا علي الفارسي نسبه إلى عمل المذكور في التصريح عن الفارسي آه، سأل ابن القيس عن مراد الشاعر بهذا البيت. يعني تو چه آه، دخوزی معنی شعره نانا لم يلده أب دبدت شتي كرن تحريك ثاني الساكنين لعلة لم يلده يا يا لم یلد لد بگره أصلي لم يلده يا اه آره أبي تشكر يا أبي آه، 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 حرف لام ساكن كريا مم. اجبوي مناسبة محتاج بويا كدالي فتح بكي داره فتح بکن. كيف يمكن لم يلده لما كان الأول من الساكنين متحركا آه. اسما لغرض وأصل. İntaliq ve huve emrun feşubiye talaqa eva. Deqekî îja eva ew ke çi ye. Ve lem yelde aslu lem ye yeldehu şubiye bi bi ket ketfin. Yeldin ketfin. Fesukine lamu Föltıqê sakinani. Fe'urike sani kema zekarna. Erê, erê ji ez vê ha. Aynı usta diyor. Aslî lem yeldehu ye. Ê hereka lamê dibe hesfê lem yeldehu çê dibe. Bele. Îca çi dike? Tehrîkî sakin sakine li illetin. Yelde mimma ijtema'a fi sakinanin ve ferra min tahriki evvelihima li tahfifi kentaliq. Erê. Mesela rudde. Mana em nabêjin rudde tê mudağa muda emrê mudaafê mesela. Em nabêjin tê dibê إذا يحرك بالفتح لأن أخف الحركات ويحرك بالكسر إذا حرك الساكن يحرك بالكسر وحرك بالضم لأن أقوى اللغات لا ما تقول مدة مدة مدو ما تقول ما تقول حركة عارضية أم حركة دنيا بحسبتك بلى ولم يردش خواه كوية في تميم مما فر من تحريكه للتخفيف فحرك الساكن ثاني. أو دالا لم يلده هاتي تحريك حركة كرن. دالا رد مدغم هاتي تحريك كرن. أو خلاص. إجا وقراءة حفص ويتقي وتي ليست منه على الأصح. ليس منه على الأصح. شو يعني؟ انصر بيجي هرا راجع أو يبقى هرا هرا در الماسوني مزينة شرح الشافعي حفص قوله تعالى ومن يطيع الله ورسوله ويخشى الله ويتقي تبغينها فاولئك بالفائز بإسكان القاف بإسكان القاف تشبيها لها. أري. تشبيها لها بشي؟ ويتقي دخينا بكتفين وكسر الهاي. إيه؟ بسكون القافية وكسر الهاي. إيه. يعني إذا لم يكن أول مدة حرك ساكن وهذا في الفعل فقط. نحن انطلق وسوء أمر من الانطلاق. تمام. إيه. دوام بك. واختير فتح حسين ساكنين إلى آخره. إيه أواد به. دبيكي ويتقه بسكون ويتق بسكون القافية وكسر الهاي من هذا الباب. والأصل يتقي. حذفت الياء للجزم. طبعا للجزم ثم أدخل هاء السكت فصار تقيه. تقيه ككتف ككتف فأدغم فأسكن القاف. فالتقى ساكنان. از بده بخوينم سيدة تكي جاين تخويني ترادي تخويني. والله أدنى يك تخويني من كي جانا. كلاب بيزر بقوله وقراءة حفص إلى آخره بالرد على الزمخشري فإنه قال أصله يتقي ألحقت به هاء السكت فصار تقيه فخفف بحذف حركة الكاف كما هو لغة تميم فالتقى ساكنان فحرك الثاني أي هاء السكت لئلا يلزم نقد الغرض لو حرك الأول. وفيما قال ارتكاب وفيما قال إيجاد ارتكاب تحريك هاء السكت هو بعيد ما دام هاء السكت ما حركة بدي. وقال المصنف وهو الحق قلت بل الهاء فيه ضمير راجع إليه تعالى في قوله ويخشى الله ويتقه يعني يتقيه. لما أو ها ضمير أو نها سكتية. زمخشري قلت ها سكتية ها. يقول وكان تقيه كتف فخف بحسب كسر القاف يتقي يتقيه. خفف بحسب كاف القاف ثم حذف الصلة التي بعد ها الضمير أي الياء لأنها تحذف إذا كان ها وبعدها ساكن نحو منه وعنه إلى آخره. يعني أصله يتقيه يتقي هي أو ها ضميرة. ده أبا سيدا ابن حاجب خوازي بيجي أبا أو ضمير أو نجم قبيلية ليس وعلى صحيح ماشي. بس. وذكر عبد القاهر رحمه الله أن الهاء ضمير مفعول عائد إلى الله تعالى. أخوشة شيبو نا نا أخوشة. يتقيه حسبت الياء للجزم وسكن القاف على ما ذكر. فلا يجتمع ساكن ولا تحريك ليش لها. بلا بدي بس بي. أمان أصابكم الله خيرا في أمان الله. إياكم أمانة خدا. يعني بكل ساكنين أنا. ليس من على الأصح. الأصل الكسر سيدا. والأصل الكسر. الأصل الكسر. والأصل الكسر. الأصل الكسر. إذا حرك الساكن حرك بالكسر يعني. Tamam.